جيئرو به آهي يا ڍڪڻي ۾ ڍڪ ڀري ائين ٻڏي مري ويو. ماسي هاڻي گهڻو نه ڳالهاء. شڪر شڪر منهنجا رب تنهنجو شڪرانا آهن جو گهر ۾ ته ڪيو آهي نه ته مون ته سمجهيو هو ته لو جي آڪهه ئي رولڙي ۾ آهي. ماسي ماسي پنهنجي زبان سنڀالي ڳالهاء هڪ ته سڄي ڳوٺ کي ڪنو ڪيون ويٺي آهين مٿئون وري هڻي ٿي اسان کي طعنا پاڻ کي اٿئي ڪو خيال سڄو ڏينهن برقعو مٿي ۾ پيو اٿئي ۽ پئي ٿي ڦيرا ڏيندي وتين ڳوٺ ۾. تنهنجو ڏوهه ناهي، نه ڪو سدوري جو ڏوهه آهي، سڄو ڏوهه صالح جو آهي، جيڪڏهن ڇوڪرين کي نه پرڻائيندو ته ههڙا ته هاڃا ٿيندا نه. اهو پاٽ جو هر ڪو انسان کائي ٿو، امان آئون هر ڳالهه سمجهان ٿي. ماسي هاڻي بس ڪر، اها ڇتي ڪوريء واري ڊيگهه آ نه، اها ڇڏ، ٻڌاء ڪهڙي ڪم سان آئي آن؟ منهنجو وري ڪهڙو ڪم پوندو توهان ۾، مڙئي هتان لنگهيس پئي سوچيم ته ڏسندي وڃان ادي صالح کي. جيئرو به آهي يا ڍڪڻي ۾ ڍڪ ڀري ائين ٻڏي مري ويو. ماسي هاڻي گهڻو نه ڳالهاء. گهڻو جي ڳالهايئي نه ته پوء مون کي به سڃاڻي ٿي.